لبیک وچ آؤ، کیوں؟ آؤ ملک بچاؤ تے لبیک وچ آؤ۔ چاوو دین دا جھنڈا، چاوو دین دا جھنڈا، ٹھپا کرین تے لاؤ۔ آؤ ملک بچاؤ، آؤ ملک بچاؤ۔ آکھے قاری صاحبا کیوں لبیک وچ آؤ؟ میں کہ ایں واسطے، ناراض تاں تھیسو، کئی چمچے کڑچھے ہوندے نا بندے۔ تے کم ہی سارے خراب کیتے ودن۔ تے میں انہاں کوں جواب ݙتا، تہاݙے علاقے دی نہیں، میں اردو دی ڳالھ پیا کرینا۔ میں آکھیا ہے، ہن دین کولوں دور اے لٹیرے حکمران، ہن انگریزاں دے غلام، ننے آندا سہی قرآن۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات! قاری صاحب، کیا بات! بڑی مہربانی، اللہ تعالیٰ سلامت رکھے، بڑی مہربانی، اللہ راضی ہو میرے جوان۔ میں آکھیا، ہن دین کولوں دور اے لٹیرے حکمران، ہن انگریزاں دے غلام، ننے آندا سہی قرآن۔ ہݨ ضمیر جگاؤ، انہاں توں جان چھڑاؤ۔ ہݨ ضمیر جگاؤ، انہاں توں جان چھڑاؤ۔ چاوو دین دا جھنڈا، ٹھپا کرین تے لاؤ۔ آؤ ملک بچاؤ، آؤ ملک۔ اڳلی لائن تے صبر بھائی، اے اپݨی ٹیم نہ ٻولی، ارمان لڳݨا ہے، میری محنت ضائع جاوݨی ہے۔ تے پہلی دفعہ جݙاں دا میں لکھے، اڄ پہلی دفعہ میں پڑھدا پیاں تہاݙے محبتاں دے وچ۔ بھائی جان، غصہ نہیں کرݨا، منہ نہیں بݨاوݨا، میݙو ݙیکھو میں آہدا پیاں، حق پیا آہدا، غلط ہووے تاں آ میکوں آکھ، قاری صاحب۔ مسلمانو، میں پیا آہدا، اے جھوٹے سیاستدان ہن شرابی بے ایمان۔ حق ہے، حق ہے، حق ہے، حق ہے۔ اے جھوٹے سیاستدان ہن شرابی بے ایمان، ہے لبیک دا امیر پکا حافظ قرآن۔ لبیک دا امیر پکا حافظ قرآن، ہے لبیک دا امیر پکا حافظ قرآن۔ نہ دھوکے وچ رہو، ہݨ واپس ول آؤ۔ واہ واہ۔ بڑی مہربانی، کیا بات ہے۔ اللہ سلامت رکھے۔ میں کہ نہ دھوکے وچ رہو، ہݨ واپس ول آؤ۔ ہݨ تہاکوں نالی بݨواوݨی ہووے، کئی کئی مہینے خوشامد تے منتاں تے ڈیرے۔ رب کعبہ دی قسم ہے مسلمانو، ہک ٹرانسفارم سڑ ونڄے، اے نہیں ݙیندے، اساں آپ چندے رلا کے بݨویندے ودے ہونے۔ او جݙاں اسلام دی حکومت آسی، رب کعبہ دی قسم ہے، توں گھر ٻیٹھا ہوسیں، تیݙے گھر سارے کم تھئے پئے ہوسن۔ راشن تیݙے گھر پہنچسی آ۔ حضرت عمر دا دور آ جاوݨا ہے، بشرطے اگر تیݙا دل ہووے تاں آسی آ۔ او تھیو دین کولوں دور، تہاکوں پیا آہدا، او تھیو دین کولوں دور، لڳیو اٹے دی لین۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات ہے۔ غلط آہدا ٻیٹھا، غلط آہدا ٻیٹھا۔ تھیو دین کولوں دور، لڳیو اٹے دی لین، رول ݙتے نے غریب جیڑھے ظالم تیں ٻلہائن۔ رول ݙتے نے غریب جیڑھے ظالم تیں ٻلہائن۔ پٹی اکھیں توں لہاؤ، پٹی اکھیں توں لہاؤ، پاکستان نہ مکاؤ، اے پٹی اکھیں توں لہاؤ، پاکستان نہ مکاؤ۔ چاوو دین دا جھنڈا، ٹھپا کرین تے لاؤ۔ اچھا قاری صاحب، ٹھپا لاؤں، فائدہ تھیسی؟ میں کہ تھیسی انشاءاللہ۔ کہ کیویں تھیسی؟ پڑھاں چا؟ سبحان اللہ۔ بولو۔ میں آکھیا کملا نہ بݨ، میرا بزرگ آ، میرا جوان آ، سݨ ذرا ہک دفعہ میری ڳالھ، کہ اڳے آکھݨا کیا چاہنا ہے۔ میں ایہو کجھ آکھیا، آسی دین دا نظام جݙاں جاڳسی عوام۔ واہ واہ۔ ہو آسی دین دا نظام جݙاں جاڳسی عوام، ہوسی پاور اچ اسلام، مکسن ظلماں دے طوفان۔ ہوسی پاور اچ اسلام، او مکسن ظلماں دے طوفان۔ ڳالھ حقانی اے مکاؤ، نہ نبی کوں رساؤ۔ واہ واہ۔ کیا ڳالھ حقانی اے مکاؤ، ڳالھ حقانی اے مکاؤ، نہ نبی کوں رساؤ۔ او چاوو دین دا جھنڈا، ٹھپا کرین تے لاؤ۔ واہ، کیا بات۔ اللہ تعالیٰ محبت سلامت۔